rebonjour. Ici pour la troisième exercice et la quatrième exercice, on va essayer de les corriger dans cette vidéo. Et donc, concernant l'exercice 3, atteindre une relation cours, il y a 4 dépendances, prof, module, salle et heure. Cette relation vérifie les dépendances fonctionnelles اللي هو عطاهم لنا. دونك احنا المطلوب منا انه نطلعوا كوفرتور مينيمال على عكس واش درنا احنا في ليكزارسيس اللي فات اللي هو ليكزارسيس 2. كنا نطلعوا في لا فيرميتور ترانزيتيف يعني نهزوا اللي ديجا موجود ونزيدوا عليه les dépendances fonctionnelles élémentaires qui peuvent être engendrées. Maintenant, la couverture minimale, on va minimiser le maximum. Donc, نحاولوا انه نبسطوا les dépendances fonctionnelles نتاعنا، نحيو الحاجات الزايده ونرمبلاسيو لي ريدوندونس اللي موجودين، التكرار اللي كاين نحاولوا انه يتنحى. كيفاش؟ دونك هنا je vais lister ساعه انه الكوفرتور مينيمال هذه كيفاش تكون. دونك tout d'abord من لي بروبريتي والا من الشروط ولا لي كونديسيون اللي باش تكون عندي كوفرتور مينيمال انه les membres droites ou la partie droite, voilà, la partie droite doit être avec une seule attribut. Donc là, تكون عندي attribut واحدة في la partie droite. من هنا لازم تكون عندي زوج. par exemple ici عندي 2 non هذه ما تفيريفيليش الشرط نتاع الكوفرتور مينيمال، donc لازمها ترجع تفيريفي. donc je vais expliquer comment. une seule attribut, un seul attribut. ok. la deuxième des choses انه يكونوا irréductibles، انه هذوما les dépendances. bon, les dépendances doivent être pas déterminées. واش حاب يقول هنايا؟ انه لا ديبوندونس فونكسيونيل لازمنا نشوفوها اسكو نجمو نوصلوا لها بعد ما نرجعوهم اليمونتير بيان سور، يرجعوا كلهم يعني هنا اونتر بارونتيز اليمونتير. فوالا اليمونتير. اوكي لي زاكسون. دونك لازم يكونوا اليمونتير. دونك لا بارتي هذه تكون فيها غير وحده وما تكونش تريفيال بيان سور. دونك سي لاتريبut با trivial. Après, هذوما les dépendances لازمهم voilà les dépendances fonctionnelles لازمها ما تكونش déterminée، ما تكونش نقدروا نوصلوا لها من الحوايج اللي عندنا بالاوغمونطاسيون بالترانسيتيفيتي بالقوانين نتاع les dépendances fonctionnelles اللي شفناهم ديجا في لا بروميير فيديو في البروميير اكزرسيس. يلزمنا ديبوندونس هذه ما نقدروش نوصلوا لها من اللي ديجا عندنا. اذا كان قدرنا نوصلوا لها معناها راهي ما تحققليش، هي ما تحققليش الشرط نتاع الكوفرتور مينيمال. دونك ثالثا ما تكونش redondance. donc pas de redondance. ok redondance ok. donc pas de redondance وما تكونش engendré يعني هنا pas engendré ما لازمش تطلع لنا. هذا القانون احنا راح نمشي نحاولوا نطبقوه على اللي ديجا عندنا. دونك هنا لا بروميير تقعد نورمال كي نمشوا باش نبداو بالشرط الاول انهم يكونوا اليمونتير ويكونوا ما فيهمش دوبل بارتي. لا سيت بارتي ما تكونش فيها دو وما تكونش تريفيال. دونك لا بروميير هنايا ماهيش تريفيال
و c'est élémentaire. Donc راح تقعد معنا، راح تقعد في la couverture minimale pour le moment. Voilà. La deuxième module heure salle donne heure ماهيش trivial élémentaire. La partie droite فيها غير attribut واحدة et donc تقعد. La troisième la partie droite singleton فيها attribut واحدة oui mais la dépendance كلها مع بعضها est trivial. علاش trivial؟ parce que module موجود في la partie droite. حاول عندنا module هنايا وهذا module complet. La partie droite كلها موجودة في la partie gauche فما module et donc هذه تتنحى et donc هنا on met un X بالrouge que هذه ما عادش نحتاجوها في la couverture minimale لأنها trivial ماهيش élémentaire. La troisième en fait la quatrième ماهيش élémentaire et donc مانيش راح نسوبريميوها mais راح نابليكيو عليها la décomposition. donc لازمها هنا تولي لي deux attributs. هكا donc هذه اللي كانت تمدلنا deux attributs في la partie droite نابليكيو عليها la décomposition. décomposer في la partie droite ماشي في la partie gauche. هذه ما نمسوهاش، ممنوع تمسوا la partie هذه. نعاود ونقول parce que في les interrogations la plupart des problèmes ولا des erreurs اللي درتوهم انه قاعدين تقيسوا في la partie هذه donc il faut pas toucher ça ابدا. دونك هذه كي نديروا عليها لا ديكومبوزيسيون يوليو عندنا 12 ولات عندنا وحده تعطينا اور وحده تعطينا سال. نتاع اور تقعد باسكو بارتي دروات فيها غير اتريبي وحده. اور هذه ماهيش موجوده في لا بارتي غوش بالكل مي دونك هذه اليمونتير ماهيش تريفيال دونك تقعد معاها. لا كاتريام تتنحى. علاش تتنحى؟ باسكو سال موجوده في لا بارتي غوش et donc هذه trivial et donc تتنحى et donc هذه الكل ما عادش تقعد في الكوفرتور مينيمال نتاعي. donc jusqu'à maintenant راني نحقق غير في هذا الشرط برك. في المرحله هذه خرجت عندي هذوما لي 3 فوالا وهذه خاطئه وهذه كانت ديجا تنحات. هذه ديكومبوزات لهذا من الزوز ولا دوزيام نص الثاني نتاعها تنحى باسكو سيتي تريفيال والا ريفلكسي. مانتونو نمشيو باش نحققوا هذوما اللي قاعدونا دونك نفسهم راح نحطوهم هنا ونشوفوا pour chacune نجمو نسموهم نعم نحطهم دي كاري المره هذه. donc je vais épuiser ça voilà. maintenant باش نروحو نشوفو الدوزيام كونديسيون. لا كونديسيون دوزيام تقول انه هذو لي ديبوندونس بعد ما نديروهم اليمونتير وبعد ما يوليو ما فيهمش لي تريفيال كيما درنا في لا بارتي الاولى هنا il faut نروحو نشوفو نحيو منهم لي ديبوندونس كي بوف être déterminées. دونك كل وحده منهم نشوفو اسكو نجمو نوصلوا لها ملي ديجا موجود عندنا. اذا كان وي نحوها هي ما نحوش اللي نستخدموهم باش نوصلوا لها. en plus يقول لكم اللي نجمو نوصلوا لها نحيوها ماشي هذه ما نشوفوش اور مثلا اذا كان راني نقدر نوصلها في اوتر بارتي نمشي نحي هذه نو il faut نشوف لا ديبوندونس كومبلي اذا كان قدرت نوصل لها كيما هي كلها باللي ديجا موجودين دونك هذه تنح. ما يعنيش انه جوست نوصل لا بارتي هذه باغ اكزومبل جي اذا كان وصلت لها باي طريقه اخرى دونك هذه نحيها لانه راني جي ولا الاور نقدر نوصلها نو. المطلوب ولا لهنايا نحيو ولا اون élimine éliminer les dépendances ou la dépendance اللي peuvent être déterminées. ok
دونك اللي نيليمينيوها هي اللي نقدروا نديترمينيوها ولا نونجوندريوها ولا on peut la déduire. اوكي دونك هنا بروف موديول سال ما نقدروش نوصلها بحتى واحده من الفيلم باسكو ديجا ما كانش حاجه اللي اصغر من هكا ولا تشبه لها. عندنا موديول سال اور حتى هي ما كانش حاجه توصلني ليها. اي دونك تقعد لنا لا تخوازيام نشوفوا اسكو نجمو نوصلوا لها نحيوها. مي ميم الاخرين لو كان جات كاينه كيفاش نوصلوا لهم بدوطخ اتريبيو اللي موجودين راني نحيتها. هنا ما نجمش باسكو ديكومبوزيسيون مثلا نجي غير في لا بارتي droite. لوغمونطاسيون نقدر نديرها دونك لا بارتي غوش نجم تزيد بصح ما تنجمش تنقص. اي دونك هنا ما كانش حاجه هذه ما نقدروش نقصوا منها لا بارتي غوش باغ اكزومبل باش نوصلوا لهذه ولا هذه. ما كانش قانون يقول انه جو ديكومبوز ولا نقسم البارتي هذه. سي بور سا هذم ما كانش حاجه نغمونتيها باش نوصلهم وما كانش ما نقدرش نديكومبوزي باش نوصلهم. اي دونك هذوما لي دو راهم حقين لي هذه نتاع كي بوف اتر با انجوندري. اي دونك يبقى لنا بروف موديول سال نشوفوا اسكو نجمو نوصلهم ولا لا. سي جو برون مثلا هذه لا دوزيام موديول سال باسكو هنا عندي موديول سال وفي لا بارتي هذه نحتاج اور وانا عندي ديجا هنا موديول سال و اور. هنا عندي موديول سال و اور ما نفسها بريسك زايده غير البروف. الزياده كيفاش ما تتعمل بلوغمونطاسيون. دونك كنهزو هذه الدوزيام باغ اكزومبل هنايا فوالا ونديروا لها augmentation par augmentation وش راح نلقى augmentation avec prof. je vais faire l'augmentation تاع هذه prof. donc prof تنزاد منا وتنزاد منا في les deux parties قبل السهم وبعد السهم. donc هنا النتيجة راح تكون لي prof module salle donne heure. donc prof et heure هذه ماهيش élémentaire فيها deux parties donc il faut tout d'abord décomposer. et donc et par décomposition oui. par décomposition on trouve deux attributs اللي هي باش تكون لي je vais trouver ça باش نلقى هذه وهذه. واحدة تعطيني البروف وواحدة تعطيني الأور. je décompose ça كي درت l'augmentation هذه اللي هي هذه لا دوزيام درت لا augmentation par prof منا ومنا ولات عندي prof module salle donne heure prof heure اللي هي هذه جاتني كي عملت l'augmentation بالبروف. ابري درت الديكومبوزيسيون باش تولي لي تمد بروف وحدها وتمد اور وحدها. اللي تمد بروف وحدها بروف موجوده هنا وموجوده هنا دونك هذه تريفيال دونك هذه اصلا تتنحى فوالا تتنحى باسكو تريفيال. لا دوزيام هذه هي نفسها هذه اي دونك مادام نجمت نمشي من هذه اللي هي هذه لا دوزيام وندير اون بتيت اوغمونطاسيون سويفي بار اون ديكومبوزيسيون وصلت عند اون اتريبي موجوده في الكوفرتور نتاعي دونك هذه تولي ما تبقاش في الكوفرتور. اللي يقعدوا في الكوفرتور هما seulement prof module dans salle module salle dans prof. donc بالاخضر هنايا لا بارتي droite لازم تكون élémentaire ou pas trivial حققناها هنا دونك نحاول لنا زوز نحات لنا هذه
وتنحت لنا هذه كي درنا لا ديكومبوزيسيون تاع هذه قاعدة باسكو نورمال إليمونتير ماهيش تريفيال اي تو. ابري بالاصفر مشينا اللي نتجو لنا هذوم ثلاثة شدينا حطيناهم هنا وبدينا نحوسو على لي ديبوندونس كي بوف تيتر انجوندري اللي نجمو ديتيرمينيوهم نيليمينيوهم. لا بروميير لا دوزيام ما نجموش نديتيرمينيوهم من حاجة أخرى دونك خليناهم. قالت لا تروازيام لأنها تشبه لا دوزيام دونك كي درنا زدنا بروف بالاوغمونطاسيون قدرنا نوصلوا لها. زدنا بروف بالاوغمونطاسيون لهذه قدرنا نوصلوا لهذه. سي بور سا هذه تنحى بالقانون لا دوزيام لا دوزيام كونديسيون اللي هي هنايا تنحات باسكو نجمنا نوصلوا لها. تنحى هي لانه هي اللي نجمنا نوصلوا لها. ما نمشوش نحيو اللي باسكو لي زيكزارسيس اللي درناهم ولا في الانتيروغاسيون بزاف منكم اللي يمشوا مثلا يستخدموا هذه وحده اخرى مثلا باش يوصلوا لوحده يمشوا نحوهم هما نحيوا اللي وصلتوا لها لانه باللي عندكم ديجا تقدروا توصلوا لها دونك تنحوها. كي تنحى لازمتني كي نعاود نخدم باللي عندي نقعد توجور نوصل لها ميم سي هي مش كاينه ما كانش ما كنحتاجها نقدر نوصل لها من اللي عندي. كي نحي انا هذه مثلا دركا ونخلي هذه ما نقدرش نوصل لهذه مره اخرى. كي نحيها ما نقدرش نوصل على خاطر ما نقدرش نديكومبوزي لا بارتي غوش. كان نخلي هذه مره اخرى ما نجمش نحي بروف باش نوصل هذه. كي نخلي هذه نجم نوغمونتي بالبروف منا باش نوصل لهذه لا دوزيام سي تو. دونك سي سولمون سا بور l'exercice 3. ici donc عندنا la couverture minimale de F الاخر بقات فيها seulement prof module dans salle ou module salle dans E au lieu de ces quatre dépendances fonctionnelles. معناها في الاخر قعدولنا كان هذو الزوج في الكوفرتور مينيمال مي الاخرين ما نحيناهمش بون سول étape mais selon ces trois étapes. هنا redondance aussi pour ne pas zapper cette condition كانت تنجم تكون موجودة par exemple انه مثلا نمشي نديكومبوزي هذه ولا حاجة تطلع لي حاجة اللي هي ديجا موجودة donc je la supprime. والا كي نلقى par exemple كاين l'exemple نتاع كي تلقاو مثلا cours مثلا dans module ونلقاو مثلا cours module dans note ولا je sais pas مثلا. dans ce cas كاين redondance اللي هو انه cours نجم نوصل منها الموديول وهنا عندي ديبوندونس وين تخدم بيهم لي دو معناها هذه وهذه او ميم طون موجودين هنا. دونك هنا يكفي انه نحط الكور في بلاصه الموديول لانه هنا علاش حتى الموديول مادام هو اصلا نجم نوصله بالكور دونك حتى حاجه وحاجه نجم نوصلها ديجا في لا ميم بارتي. هنا كاين ريدوندونس كاين تكرار دونك هذه بالبسودو بار pseudo transitivité ok transitivité يلزمها تولي cours dans note. علاش؟ لانه هنا موديول ديجا ينجم يترامبلاسا بالبسودو ترانسيتيفيتي بالكور كور هي كور واحده دونك كوم سي هنا بالبسودو ترانسيتيفيتي ولات لي كور نفسها دونك واحده فقط تكفي اي كوم سا نقصت عليا الريدوندونس لانه هذه مادام عندي ديجا علاش راني حاطه الموديول هنا مادام راني ديجا نوصل له هنا هكا. كان قادره تكون مثلا هنا سال دونك في الحاله هذه الموديول هو اللي يتنحى باسكو راني نجم نوصل له بالكور والكور موجود ديجا هنا دونك هذا يتنحى. دونك كانت تقعد هنا كور
et salle donne note. C'est seulement ça حبيت نجوتيه comme exemple اللي هو كان déjà في l'interrogation. Je passe l'exercice 4 وين عطانا une relation R فيها A, B, C comme attribut. Les attributs هذوما يحققوا لي les deux dépendances fonctionnelles. A donne B ou B détermine C. هو دوكا قالكم proposer une décomposition en troisième forme normale لل R sans perte d'information. ما نحبش تضيع لي l'information. Donc هنايا مادام هو قالك كي يقولك ديريكتومون بروبوزي اون ديكومبوزيسيون تخوازيام فورم نورمال دونك اصلا راهو يقولك بلي ماهيش اون تخوازيام فورم نورمال من الاخر ماهيش اون تخوازيام فورم نورمال. هنا عندنا اتريبيو هنا اتريبيو دونك لي اللي elle détermine une autre attribut. معناها هنا si on considère que A هو la clé donc le B اذا قلنا ال A هي la clé donc le B و C ماهمش دي clés. troisième forme normale ما لازمش نلقى نفرضوا انا ال A هي لا كلي عندي. troisième forme normale ما لازمش نلقى deux attributs ما همش كلي ويديبونديو من بعضهم alors que هنا ال B و C ما همش des attributs clés mais ils dépendent entre eux. كاين dépendance entre B و C et c'est pour ça هو ماهيش en troisième forme normale. Et c'est pour ça هو قالك proposer une décomposition. كي يقولكم proposer ou décomposition معناها أصلا راهو يقولكم بلي ماهيش en troisième forme normale et on cherche la décomposition qui nous permettre de rendre la relation تاعنا en sous-ensemble ولا en sous-relation اللي هما يحققوا لي les deux يحققوا لي la troisième ولا les conditions تاع la troisième forme normale. Donc هي هنا ماهيش troisième forme normale وراح نمشيو نقص. Donc ال A par exemple هي la clé donc راح نحيو tous les dépendances اللي راهم يحققوا لي نتاع deux attributs يديبونديو من بعضهم. في الحالة هذه انهم راح يتقسموا هذه dépendance واحدة تقعد في relation و dépendance الأخرى تروح للريلاسيون الأخرى. donc هنا تولي لي ال R1 ال R plutôt راح تقسم لي ل 2 تقسم لي ال R1 طب et R2. ال R1 راح يكون فيها ال A وال B avec les dépendances fonctionnelles A détermine B. La deuxième راح تقعد فيها ال B وال C وراح نفيريفي لي ال B donne C. Et voilà. donc كانت R واحدة كومبلي ما عادش عندنا ال R c'est bon ولاو عندنا 2 R1 R2 كل واحدة فيها une seule dépendance من هذم كل واحدة فيهم راهي en troisième forme normale. Voilà. هذا pour la première question. La deuxième question عطانا R1 عطانا relation fonctionnelle أخرى فيها ال A وال B وال C D E F. هذه هي الريلاسيون عطانا معها les dépendances fonctionnelles suivantes. عندنا A B تعطينا D ال B تعطينا C D تعطينا ال E D تعطينا ال F. maintenant قالك أعطيني الكلي نتاع R1 donc عندنا ال A B تعطينا ال D بقالنا واكيد ال AB تعطينا A واكيد AB تعطينا B دونك عندنا ال D وال E وال F نشوفوا اسكو نجمو نوصلوا دونك بيان سور باش نقولوا على
une attribut ou un ensemble d'attributs qui est clé. Il faut déterminer à partir de cet attribut là, de cet ensemble d'attributs, tous les autres attributs. Je vais نقولوا عليها clé. Donc نبدأ كي نقولوا احنا ال A B détermine D. Déjà عندنا ال A B détermine A. هي par réflexivité. عندنا ال A B donne B كيف par réflexivité. Ok, c'est seulement l'accent. Réflexivité. Ok. Après, nous sommes maintenant le C. عندنا ال A ال B C. Donc B donne C par augmentation de A puis décomposition. Donc dès augmentation de A tous les A B dans A C dès décomposition تعطيني A B dans A A B dans C A B dans A نحيها هاي déjà عندي و A B dans C donc augmentation par A et puis décomposition تطلع لي A B dans C. Après نحبوا نروحوا لل D déjà عندنا نحبوا نروحوا donc لل E ou F. Donc par transitivité entre AB donne D et D donne E. مادام نقدروا نوصلوا لل D و D وصلنا ل E donc ال A B تعطينا E. Et donc AB par transitivité bien sûr donne E. Même chose entre AB donne D et D donne F. Donc AB donne F. Et tant que وصلنا لل D وصلنا لل A لل B لل C وصلنا لل E لل F donc alors AB est une clé ou est un clé pour R car il détermine tous les attributs de R. Voilà. Donc, il détermine tous les attributs de R. هذا هو المطلوب. باش وصلنا له ساعة طلعنا باللي رانا من A B je peux déduire ou je peux déterminer tous les autres attributs اللي موجودين في R. Voilà. Maintenant, لقينا la clé اللي قلنا هي ال AB est une clé. D'accord. Donc, maintenant قال لك لي la forme normale نتاع ال R1 هذه. Donc, كي نشوفوا احنا هنا لل R1 ou si on suppose tout d'abord راهي en première forme normale parce que c'est une relation fonctionnelle. Les dépendances نتاعها atomique فيهم juste attribut واحدة في la partie droite. عندنا clé هو ال AB. Donc le R1 est en première forme normale. هذه محققة. الفوتو on cherche c'est est-ce que راهي en troisième en deuxième plutôt forme normale ou elle est là. Donc R1 n'est pas en deuxième forme normale car عندنا le B donne
C. B est une partie, ماهيش complet من la clé, c'est une partie. parce que la clé هو AB, la partie B il y a partie منه mais déterminée c'est une autre attribut. Donc B est une partie de la clé, mais elle détermine une attribut non clé. Et c'est pour ça قلنا ماهيش en deuxième. يعني كي تلقاو partie من la clé déterminer une autre attribut, veut dire pas que راني في troisième, veut dire مانيش, veut dire pas que راني في deuxième, veut dire مانيش la deuxième forme normale. Donc هنا مانيش في deuxième forme normale, et donc effectivement le R1 راهي en première forme normale. Donc الجواب هنا هو la première forme normale car هو première mais ماهوش deuxième et donc première. ok donc C قال لك شنو décomposer لي on décompose هو tant que ماهيش en deuxième forme normale على خاطر ال B dans C donc المفروض باش نرجعوها en deuxième forme normale نخرجوا هذه وحدها تولي en deuxième forme normale وهذه تقعد en deuxième forme normale كي نحولها هذه ما تقعدش فيها dépendance وين فما partie من la clé qui donne une autre attribut. et dans ce cas ما توليش en deuxième forme normale. donc الحل هو انه نقسم ال R1 نتاعي. هو في الكيستيون سي ما قالكش قسم لي, هو قسم وحده. donc قسم لك ال R1 en deux, R11 و R12. هذا هو شنو عطانا ال R11 خلى فيها ال A وال B وال D E F ومعاهم قاعدوا les dépendances هذو ال A B dans D بقات ال D dans E و ال D dans F. ال B dans C راحت مع ال R ال B1 2 واللي هي فيها ال B وال C. يعني قبل ما نشوفوا احنا هنا هو وش طلب منا نشوفوا الساعة هو وش دار. هو شد ال R1 وقال لك راح نقسمها en deux parties. la première قال لك انا راح نحطها R11 ولا دوزيام راح نحطها R12. يقسم هو هكا. كيفاش لي ديبوندونس نتاعي يتقسموا؟ هذه بقاو معاها لي ديبوندونس A B دون D وبقات D دون E وبقات D دون F. لا دوزيام راحت معاها ال B دون C واللي هي كانت عاملة لي هنا المشكل وخلات ال R1 ماهيش اون دوزيام فورم نورمال. دونك قسمناها ما ولاتش كاينه R1 سي بون راحت تقسمت وما عادش كاينه ما عادش نخدم بها. اللي باش نخدمو فيما بقي هو بهذو الزوز برك. بعد ما قسمت ال R1 ل 2 ولات فيها ال R11 ولات ال R. هنا لا كلي هي ال B وهنا لا كلي مازالت هي ال A B. هذه ولات لي باسكو فيها اتريب وحده اتوميك لا عندي كلي عندي كلش. دونك هذه راهي اون troisième فورم نورمال ديريكتوم. هذه ولات اون دوزيام وي. اسكو ولات اون troisième نو باسكو عندي لا كلي هي A B. دونك لي اتريبيو نون كلي هما هذو. عندي دي ديبوندونس وين اتريبيو نون كلي توصل اتريبيو نون كلي يوصلوا في بعضهم باسكو قلنا لازم نقسموا الساعه نطلعوا لي زاتريبيو كلي وحدهم ولي زاتريبيو نون كلي وحدهم. دونك لا كلي هي A B. دونك ها هي A B لي زاتريبيو كلي ولي زاتريبيو نون كلي هو الباقي. انا لاقين دي ديبوندونس وين فيهم دو زاتريبيو نون كلي يوصلوا لبعضهم. دونك عندنا دي توصل لي للاو دي توصل لي للاف. اي دون سو كا ماهيش اون troisième فورم نورمال مي راهي اون دوزيام فورم نورمال على خاطر نحينا البي سي. هنا ما ولاتش عندي اون بارتي من لا كلي توصلني لون اتريبيو
أخرى. maintenant هو قسم، هو دار وحده التقسيم هذا، مي يكون هو ما قسمش وإحنا طلعنا بلي ماهيش en deuxième forme normale. La première des choses c'est de faire cette décomposition. إحنا نقسمو هكا وتطلع هذه en deuxième forme normale وهذه en troisième. لو كان ما جاتش كاينه دي او اف هذه راهي بقات حتى هذه en troisième forme normale. مي باسكو عندنا des attributs non clés وصلوا لبعضهم دونك ماناش en troisième forme normale et donc مازلنا في deuxième forme normale. هو maintenant قال لك واش هما لي فورم نورمال نتاع هذوما لي غولاسيون. ايفيكتيفمون انا قلتهم انا باسكو هو قسمهم، حنا زدنا طلعنا كل وحده منهم واش هما لي ديبوندونس اللي مازالوا معاها، لازمنا نطلعوا لي ديبوندونس باش نعرفوا هذه تالمون سي لا بلو سامبليفيي ديجا ولات en troisième forme وهذه قعدت en deuxième forme. بعد جا هو قال لك proposer une décomposition sans perte R11. R11 هذا باسكو حنا قلنا له وهو يعرف اللي ماهيش en deuxième ماهيش en troisième forme normale راهي en deuxième، دونك مازال لازم نزيدو نديكومبوزيوها R11 اللي هي هذه باش توصل انه يكونوا كلهم troisième forme normale. دونك لا ديكومبوزيسيون اللي احنا باش نبروبوزيوها له سي نحيو لي ديبوندونس اللي قاعدين قاعد لي ديبوندونس فونكسيونيل اللي راهم بين دي اتريبيو نون كلي. اي دونك R11 هذه واش راح تولي لي؟ راح تولي لي R111 فيها الA والB والD ومعاها راح يكونوا لي ديبوندونس فونكسيونيل فقط الA B détermine D et on ferme. après راح تكون عندنا الR اوكي come on راح تكون عندنا الR 112 لانه هذه اللي قسمناها هذه سي بون ما عادش كاينه تنحى كومبليتمون ما عادش نحتاجها لانها ماهيش en troisième forme normale. هنا كانت en deuxième وصلناها ولات en deuxième بصح ماهيش en troisième دونك راح تروح تقسم en deux. الدو اللي راح تقسمهم لا بروميير قلنا تقعد فيها هذه، لا دوزيام راح تقعد فيها لي اتريبيو نون كلي اللي هما دي ال E ال F avec les dépendances fonctionnelles. هذو راح تقعد لنا ال D détermine E و ال D détermine F. هذه en troisième forme normale لانه عندنا كلي، الكلي هي ال A B مع بعضها وهنا لا كلي هي الدي، لا كلي هي الدي وعندنا دي زاتريبيو يبداو كلهم بالدي، دي زاتريبيو دي ديبوندونس فونكسيونيل اتوميك، لا بارتي دروات نتاعهم اتوميك في كلهم دي سينغولتون وكلهم ils dépendent de la clé. وهنا عندي ثاني ديبوندونس واحده اتوميك و dépend totalement de la clé. donc هذه en troisième forme وهذه en troisième forme normale. donc في النهايه ال R1 بالكل هذيكا ما بقى منها كان ال R11 ال R111 ال R112 وال R12. donc في النهايه ال R1 ولات هذم les trois en vert. et c'est tout pour le quatrième exercice.